السلام عليكم، دعوة دينادو من القرية، خالق بيزي دايكو ديناشي منخو تمتر دير تشغدي دير تشغدي تمتر وبحار كيف دوستوني هدايات دا چنل لائک کئی دا سبسکرائب کئی چکن بیل آئیکان سراسی آب یا سرا شیر کئی در از دستا ملادو موسم ہو تو رائی پلیز اس کو لائک کرے شیر کرے میں نے در خان کرائی در دغا ملے زیادہ سے زیادہ شیر کرے آخری لمحات یہ دی تیرا خدا ملا تو خوٹا مٹر چک دی در زید چک دی ٹمٹر در پانی کرا دیا مسلم ہوں در زبردستہ در زبردستہ ملا تو دا گانے دی ٹمٹر دی خوٹا مٹر نم چک دی در انڈیا پا واجہ سارا چسل کسا واجہ واشا اللہ حافظ و دا ویڈیو لازم از زیوتا شیئر کئی زیوتا نا زیوتا شیئر کئی لائک کئی و دا یوٹیوب چینل دغر سبسکرائب کئی سورا بٹن مندے و بیل آئیکان ہوئی سارا ہوئی چا تستا نوی نوی ویڈیوز اپلوڈ کاما چاگا تستا اپڈیٹ ملاوی جی و نن خود دیر فان کرائی دے ملے دیر از بردستا دو اوکی گوڈ بائی سی یو وید اندر ویڈیو ویری سون ٹماٹر چک دی موسم ہو مفرد ہے وہاں پہ روائی بارون پر اولای خوشحال مزه ټیم دی مزه ګال مزه زو وکم نو بیا تاسو ته یو بل ویډیو فکر کوم نو کله خو تاسو خامخا دا شیر کړئ زیوته نه زیوته شیر کړئ او ته چینل سبسکرایب کړئ ریډ بٹن باندې احسان وزیر آنلاین کوم چینل دی دا تاسو پلیز لایک کړئ سبسکرایب کړئ احسان وزیر آنلاین سرچ کړئ یوټیوب سے اور سبسکرائب بٹن سارا بیل کیما بٹن رسی ادا سے گھنٹے والا آ ہم نے کلک کر کے چتستا نوٹیفیکیشن ملا وی جی نور ویڈیو جیسے سمرا ویڈیو دے تو ملنا ادا سے پاکستان علاقے نہ رہتے وقت جب ہوں مقصد دادا چھ بھی اپڈیٹ ملا وی جی اوکے اللہ حافظ گڈ بائی